بارزی سلام آداب بیننده‌های عزیز ارجمند دوستان عزیز مخلصان و هواداران فوتبال تاجیک گزارش مستقیم ما از ورزشگاه اسپارتاک شهر خوجند منظور شما می‌گردد و امروز رقابت‌های مرحله دومی چمپیونات تاجیکستان بین دسته‌های لیگای عالی آغاز می‌شود. البته با بازی دسته‌های اسخاتا و همچنین باشگاه فوتبال وخش یک بازی خیلی خوب و واقعا هم جالب رو با اشتراک این دو دسته انتظار هستیم و باور داریم که هر دو دسته یک بازی خیلی خوب با نمایش میگذارند. نکته نماند که در فوتبال کشورمون وابسته به بازی‌های تیم‌های منتخب در این دوره اندکی تنفس بود و اکنون دوباره باز رقابت‌های لیگای عالی ادامه میکنند. یادآور میشویم که دسته اسخاتا بعد از 11 دوره رقابت‌ها در زمینه هفتم جدول چمپیونات قرار دارد. آنها 4 پیروزی 3 مساوی و 4 نتیجه 4 پیروزی 3 مساوی و 4 باخت دارند. 18 توپ دادند و 17 توپ به دروازه خود زدند با 15 امتیاز در زمینه هفتم است دسته بعد از تیم خوجند و پیش از دسته بخشی. تیم بخش پیش صف است، پیش صف جدول چمپیونات مملکت با 23 امتیاز، 2 امتیاز زیادتر از دسته مرکزی ورزش ارتش و استقلال که هر دو از دوشنبه هستند و میبینیم که تا کدام اندازه دسته بخش پیشتازی خود را در چمپیونات مملکت ادامه میدهد، چون که این سال نیت اساسی دسته بخش در پایگاه چمپیونی نتیجه خوب به دست آوردن است. برای همین ما همیشه نتیجه این دسته رو پیگیر میشویم و میبینیم که با کدام نتیجه نویل میگردند. خب آغاز بخشی دوره 12 چمپیونات مملکت مرحله دومی مسابقه انتظاری دسته اسخاتا و بخش است. پاگو در همین وقت ساعت ما باز رقابت‌های دیگر رو میبینیم. رگرد پدرس با برقچی خوب باز چند با خوبی دیگر برگزار می شود. البته اون بازی ها هم حتما پیگیر خواهند شد و بعضی اونها توسط شبکه ما پخش می شود بر بیننده ها. خب دوستان عزیز فوتبالبازان دسته اسخاتا با لباس های سفید بازی دارند. فوتبالبازان دسته بخش با لباس های کبود. ما بعد از آغاز رقابت حتما هیئت پوره دسته ها را با شما معرفی میکنیم و البته سراول در مورد هیئت داوران گفته میگذاریم که بازی دسته های اسخاتا و بخش را داور از شهر دوشنبه امیرجان خورکاشف حکمی میکند. حسن کریموف و فرهاد خورالوف با او کمک میکنند. در دو کناری میدان نصرالله کبیرов در نقش داوری چهارم در بازی امروزه موظف شده است. خود نصرالله کبیرов در این دوره چمپیونات مملکت روزی 14 پگاه بازی دسته های استرافشان و روشن رو داوری میکند که فکر میکنم بازی بنهایت خوب با اشتراک دو دسته سرمقیسترین فوتبال کشورمون صورت میگیرد. اینجا اندکی نقصان بوده است. نقصان در دروازه در ورزشگاه اسپارتاک بسیار جای تشویق آور هم هست که قبل از بازی چرا همین مسئله ها حل و فصل کرده نشدند. از سوی مثلا کمیسیون بازی باشد با هیئت داوران برای همین اندکی توقف می شود در بازی دسته اسخاتا و دسته بخش. و نکته نمونه دوستان عزیز که در این میدان این سال هم تیم خوجند و هم دسته اسخاتا بازی های خود را برگزار کرده ایستادند. البته از لحاظ جای نشست شاید این ورزشگاه چندان به طلب و جواب نباشد چون که خیلی کم داره جای نشست و سبزه میدان حالا در نوارها البته میبینیم که خوب است، اما در عموم این میدان به خاطر بهترین میدان های فوتبال کشورمون شامل شده نمیتواند، هم از لحاظ چمن هم از لحاظ اینفراستراکتور و چیزهای دیگر. خب داخل بازی شروع می شود. 2 دقیقه دیرتر از وقت معین شدن و حالا فوتبالبازان دسته بخش از مرکز میدان بازی رو شروع کردن. خب یک توجه میکنیم به هیئت دسته ها در بازی امروزه و اولین حمله رو فوتبالبازان دسته اسخاتا انجام میدهند. کاپیتان تیم مهمان
Сергей Яворский бо як маҳорати хеле баланд инҷо тӯбро берун кард ва довар ишора мекунад ки инҷо зарбаи кунҷӣ нест ва шояд дар лаҳзаи ғалтидани ҳимоятгари дастаи вахш ту ба пои фурӯбози дастаи Исхат расид. Бале инҷо ба зонуи Бахтиёр Зарифов расидааст. Дар ҳолати такрор ин чиз маълум мешавад. Хуб, ҳайти дастаҳоро барои шумо гуфтем, муаррифӣ мекунем. Шурӯъ мекунем аз тими Исхата. Дар рӯзабон Иззатулло Турсунов аст. Дар хати муҳофиза Турсунов таҳти рақами 12. Дар хати муҳофиза рақами 2 Соҳибҷон Ҳакимов, капитани даста рақами 29 Сардорбек Хурсандов, рақами 21 Зоҳирҷон Турсунов, рақами 23 Дилшод Каримов, рақами 18 Диёрбек Шавкиев бозӣ менамоянд. Дар маркази майдон рақами 17 Иброҳим Эшонхонов, рақами 6 Абдусамад Самадов, рақами 81 Ҳоҷи Абдуманнон, рақами ҳафтум Санҷар Рихсибоев. Дар хати ҳамла як нафар бозӣ мекунад. Рақами 11 Бахтиёр Зарифов. Сармураббии ин даста Шӯҳрат Умаров аст, мутахассиси маҳаллӣ аст. ба ӯ дар ситори мураббиён ҳам Руслан Абдумавлонов, ҳам Бобирҷон Мадаминов ва Давлон Маҳмудов кӯмак менамоянд. ҳамлаи нахустини футболбозони дастаи Вахш партови Тони Бикатал ва инҷо ба тӯб касе расида натавонист. Хуб, назар ба он бозиҳое ки дастаи Вахш ахиран анҷом медод дар чемпионати мамлакат ва охирин бозии худро онҳо дар муқобили дастаи равшан анҷом доданд, дар замини худ ғалаба кардан бо ҳисоби 1-0. чанд таъхирот имрӯз дар ҳайати асосии ин даста ба назар мерасад. хуб, дар дарвозабон рақами 40 Адам Кобаш, дар хати муҳофиза рақами 13 капитани даста Сергей Яворский, рақами 3 Тони Бекатал, рақами 2 Сиёвуш Асроров ҳунарнамоӣ мекунад ва рақами 81 Тоҳирҷон Тағоизода. ҳоло як зарба аз масофаи дур, вале бенатиҷа. рақами 23 Муҳаммадҷон Насков, рақами 20 Бенҷамин Ампонса, рақами 8 Эҳсон Бобоев, 7 Сунатулло Исмоилов, рақами 18 Фатулло Фатуллоев ва дар хати ҳамла рақами 22 Сунатулло Азизов ҳунарнамоӣ мекунанд. ҳар ду Сунатуллоҳо дар ҳайати асосии дастаи Вахш ҳастанд ва Зариф Усмонов сармураббии даста, ба ӯ Меҳроб Заурбеков, Қиёсиддин мазарат мекунем, танҳо Меҳроб Заурбеков кӯмак мекунад дар ситоди мураббиёни дастаи Вахш. мо дар мавриди ҳайати доварон барои шумо бинандаи азиз гуфта гузаштем. ҳоло бо тӯб футболбозони дастаи Исхата онҳо мехоҳанд ҳамлаҳои худро анҷом диҳанд ва довар Амирҷон Фуркашов баъд аз он ки капитани дастаи Вахш ба қоидавайронкунӣ роҳ дод, зарбаи ҷаримавӣ таъин мекунад ба суди футболбозони дастаи Исхат. мутаваҷҷӯҳ мекунем инҷо аз кафо вақти футболбозии дастаи Исхат хеле буд ва серки авоз ӯро аз клуб рафт. хуб, зарбаи ҷаримавиро ҳам метавонад вазъияти стандартӣ бошад барои соҳибони майдон. таваҷҷӯҳ мекунем ҳоҷи Абдуманнон ва Иброҳим Эшонхонов дар назди тӯб. Партоби Эшонхонов ба ҷаримагоҳ бисёр хавфнок дақиқаи чаҳоруми рақобат, аммо тӯб аз паҳлӯи дарвоза аз майдон берун шуд. муҳофизатгари дастаи Исхата шонси хеле ва хеле хуб дошт, аммо ба тӯб расида натавонист. инҷо сухан дар мавриди Сардорбек Хурсандов, легионери ӯзбекистонии дастаи Исхата меравад ки наздик буд барои расидан ба тӯб. хуб, аз 6 легионере ки дар ҳайати дастаи Исхата умуман номнавис шуданд, 5 таи он имрӯз дар ҳайати асосии ҳунарнамоӣ мекунанд ва баъдан боз 6 нафар дигар футболбозони маҳаллӣ ҳаст. дар ҳайати дастаи Вахш бошад, ҳоло аз он 4 легионере ки дар ҳайати ин даста ҳастанд, ҳар 4 онҳо дар ҳайати асосии ҳунарнамоӣ мекунанд. умуман имсол иҷоза дода шуд ки дастаҳои дигари олии кишварамон ба ҳайати худ 7 футболбози хориҷиро шомил кунанд. ҳатто албатта як андоза ин ҳам ба хотири он аст ки вақте охир дар дастаҳои футболи кишварамон, масалан тимҳое ки дар дигаи олӣ бозӣ мекунанд, футболбозони ки маҳорати баландтар доранд хеле ва хеле кам ҳастанд. ман агар биём рӯи дастаҳо мудирати баъзе бошгоҳҳо легионерони хуб ҷалб мекунанд, шояд хато ҳам мекунанд. ҳастанд легионерони хуб ки масалан дар тимҳои пурқувваттар бозӣ мекунанд, вале имсол бинандаи азиз, масалан ҳатто дар тимҳои пурқуввати мо ҳам легионерони сатҳи баланд дида намешавад. барои ҳамин
بهتر می‌بود بیشتر فوتبال‌بازی محلی باید در دستور فوتبال کشور بازی کنند. این می‌تواند با البته فوتبال تاثیر هم بسازد برای آنکه لیگ‌نران سطحی خیلی و خیلی بلندتر اگر بیان هم با دسته اولی ما میرن مشکل فوتبال دیسیپلین و حالا ببینید بخش امنیت دارد که همین گونه قدرت رو به دست بگیرد بهترین بازیکنان را جلب کند و هیئت خود و نتیجه های خوب هم به دست نشانترین مفتوب رو از اول بازی در آورد و در مرکز میدان باز هم فوتبالبازان دسته اسقاط اما فشاری بازیکن بخش رو ببینید خیلی و خیلی زیاد است و آنها امکان داده ایستادند که صاحبان میدان توپ را زیر نظارت خود گیرند. تو عزیزов بود اینجا سرخ اسماعیلوف و امکاناتی ادامه حمله برای فوتبالبازان دسته بخش ولی پرتاب اسماعیلوف از جانب محافظتگری دسته اسقاط بیرون کرده می شود. ناسکاف او بسیار دقیق هم هست تا چون تغییر داده تونی بیکتر امکانیت برای دسته بخش و این ضربه نخستین بود در دقیقه هفتم رقابت اما دروازه‌بانی دسته اسقاط توپ را داشته میگیرد. بسیار خوب هم در این لحظه حمله فوتبالبازان دسته بخش انجام شد. ناسکاف حمله برای فوتبالبازان دسته بخش بود ولی باز هم صاحبان میدان با زیر نظارت خود می‌گیرد. امکانات هست برای ادامه دادن حمله برای فوتبالبازان دسته اسقاط حفظی‌بویف هم نتوانست در این وضعیت حمله را ادامه دهد. توجه میکنید در مرکز میدان اینجا جهت ممنون بسیار خوب بازی میکند اما پسیو هم دقیق نبود. حمله جوی فوتبالبازان دسته بخش یک جور تغییر دادن توپ را روی محافظتگری اسقاط هم به نتیجه احسان بوبایف حمله دسته بخش اسماعیلوف حتی بلندیو دسته اسقاط و پاس‌های کوتاه می‌خواهند و حمله روند اما در لحظه اندکی فرصت از دست رفت. دسته میزبان یک دو دواش دارند بازیکنان هر دسته که بیشتر توپ را در میدان کنترل کنند نظارت بازی را به دست گیرند. هم صاحبان میدان و هم مهمانان می‌خواهند که برتری نشان دهند. در 8 دقیقه اول این چیز معلوم نیست کدام دسته که در مرکز میدان موفق میشود بیشتر حمله ها را شروع می‌کند همون دسته در بازی امروز میتواند بیشتر گل بازی کند چون همین حالت رو مشاهده شده است. اسماعیلوف مرتبه چای مکان تغییر دادم پاسی فتولویف خفنو هم بود Dikkat در کنار چپ رو بازی دارد. حمله مهمانان و خود بازی ویران کرده میشه. عزیز ضربه جریمه‌ای و نفی مهمانان است. ضربه رو کی اجرا میکند؟ اساسی هم همین است. فتولویف اون دست برای اجرا کردن ضربه
зарбаи ҷаримавӣ. Партоби Фатуллоев бисёр дақиқ, вале ягон бозингари дастаи Вахш ва партоби иҷрокардаи Фатуллоев намерасад. Хеле мисоли хуб ҳам буд. Дар вазъияти стандартӣ соҳибони майдон имкон надод ва фурӯзони дастаи Вахш. умуман дастаи Вахш дар мавсими имсола бисёр натиҷаҳои хуб гирифта истодааст, махсусан дар он бозиҳое ки тим ба бозиҳои сафар меравад. дар хотиртон бошад дар худ позитсион бозиҳои сафар дар майдони худ дастаи Вахш дар мавсими имсола Исхақро мағлуб ҳисоби 3 бал бар тими Исхақ даст боло шуданд ва ин имкон ҳаст ба шогирдони Шӯҳрат Умаров интиқоми худро гиранд аз тими Вахш. дар бозиҳои сафарӣ гуфтем Вахш натиҷаи хуб дорад, масалан ғалаба дар муқобили дастаи Хуҷанд бо ҳисоби 2-1. натиҷа бисёр хуб ҳам буд барои дастаи Вахш. хуб дар сафар онҳо дар мавсими имсола боз бо ҳосилот ба бохту барона шуданд, ҳамчун бозиқон натиҷаи 1-1 ба қайд гирифта шуда буд. инчунин ғалаба дар муқобили клуби маркази вардаши Артиш бо ҳисоби 2-1 ҳам дар сафар. хуб ғалаба дар муқобили Истаравшан бо ҳисоби 3-2 бозиҳои сафарӣ ҳастанд. сухан ҳам дар бораи бозиҳои сафарӣ рафта истодааст. ҳисоби бо Истиқлол дар сафар беҳтарин нишондодҳои дастаи Вахш дар мавсими кунунӣ аст. ва гуфтем аксаран онҳо равшанро дар майдони худ шикаст. 1-0. дастае ки аз як гап бешар аз Истиқлол натиҷаи худ Вахш ягона дастае ки ҳаст ки дар мавсими имсола дучори бохт нашудааст. зарбаи кунҷӣ барои фурӯбозони дастаи Исхақам Иброҳим Ишонхонов нимув зарбияти дастаи мизбон омодагӣ мегирад барои иҷро кардани зарбаи кунҷӣ. хеле ҳам баланд аввалин шуда Сиёвуш Асёров дар ин вазъият муваффақ мешавад. Фатуллоев партоби бисёр хуб буд Тоёрҷон Таҳоизода ва зарбаи Таҳоизода, аммо тӯб аз болои дарвоза аз майдон берун мешавад. хуб барои чанде аз бозингарони дастаи Вахш ин рақобат аҳамияти хеле ва хеле калон дорад. аз ҷумла барои Фатуллоев дар ҳайати дастаи Исхақам надамоӣ карда буд. зарбаи Фатуллоев вале дарвозабони тими Исхақа тӯбро дошта мегирад. Фатуллоеви 35 сола дар ҳайати дастаи Исхақа мавсими гузашта бозӣ кард. идомаи ҳамлаи дастаи Вахш Сунатулло Исмоилов паси ӯ чандон хуб набуд ба Сунатулло Азизов. ҳам дар Исхақа бозӣ кардааст дар шаҳри Хуҷанд, ҳам дар бошгоҳи футболи Хуҷанд ҳунардамоӣ кардааст Фатуллоев. ва баъдан боз барои Сиёвуш Асёров вазъияти бисёр хуб барои дастаи Исхақа. беҳтарин партоб ҳам буд. бубинед аммо боз ҳам ҳамлавари дастаи Исхақа ба тӯб нарасид. ин зарбаи қаблие ки Тони Пикатал анҷом дод, вале зарба барои дарвозабон хавфнок набуд. ва гуфтем Сиёвуш Асёров ҳам дар ин даста бозӣ кардааст соли 2023 дар ҳайати дастаи Вахш, дар ҳайати дастаи Исхақа маъзарат.
аз соли 2023 то соли ҳам соли 2023 ҳам соли 2024 ду мавсим бозӣ кардааст дар раиси дастаи Исхата. ин бозӣ ҳам барои муҳофизатгари феъли дастаи Вахш аҳамияти хеле калон дорад. Аслан худи Сиёвуш Асуров дастбарвари дастаи Вахш аст. ӯ фаъолияти футболбозиашро маҳз солҳои 2010-11 дар дастаи Вахш оғоз карда буд ва фаъолияти касбии футболиашро баъдан ӯ аз ин даста рафт ба Хуҷанд, аз он ҷо рафт ба бошгоҳи футболи Истиқлол. Дар Истиқлол чанд сол ҳунарнамоӣ кард, соҳиби тамоми ҷоизаҳо ҳам шуд ва баъдан ба чемпионати Малайзия рафт, он ҷо як муддат ҳунарнамоӣ кард. Аз он ҷо ба чемпионати Бангладеш рафт. мисли ки Фатло Фатлоев ҳам як муддат дар чемпионати Бангладеш ҳунарнамоӣ кард. идомаи ҳамлаи футболбозони дастаи Вахш, партоби Ампонса ба Фатло Фатлоев андаке нодуруст ҳам буд, чунки мавқеи бозингари рақами 18 дастаи Вахш андаке дигар буд. ҳоло идомаи ҳамлаи бозингарони тими Исхатам фишор ба капитани дастаи Вахш. Наскав ба истиснои ду партобе ки ба ҷаримагоҳи дастаи Вахш буд ва бозингар ё ҳамлагари дастаи Исхата ба он расида натавонист, дигар вазъияти хафнок ҳоло ба миён наоварданд. соҳибони майдон гузариши Тони Бикатал бисёр роли ва инҷо корти зард метавонад нишон диҳад довар ба Ҳуҷҷи Абдуманнун барои ин амал кардаш дар муқобили бозингари дастаи Вахш ва ҳатто худи футболбози дастаи Исхата ҳам аз зонаи худ осеб гирифтааст. лозим набуд, дер кард бозингари ҷавони дастаи Вахш, вале хост ки ҳамлаи дастаи меҳмононро барбод диҳад. ин аввалин корти зард дар бозии имрӯза. дӯстони азиз, дар ин давр ғайр аз Исхата ва Вахш ва гуфтем боз чанд бозии дигар Исаравшан Равшанро ҳам ёдовар шудем пагоҳ. боз Регартадаст бо Барқчи пагоҳ рақобат мекунад, Ҳулбук бо Панчер. баъдан рӯзи 15 июн ҳосилот бо клуби маркази варзиши Артиш, Хуҷанд бо Истиқлол бозӣ мекунад. ирсоли тӯб хеле ҳам баланд ба канори рост. дақиқаи 20 бозим. ҳоло бо ту футболбозони дастаи Исхата Ихсибоев, инҷо партоби футболбози рақами 6 дастаи мизбон. имконият буд барои идома додани ҳамла. боз як ҳамлаи дигар Ихсибоев, вале зарбаи ӯ чандон хуб набуд. Зарипов ишора мекунад ки ӯ дар наздиктарин ҳолат қарор дошт ва агар ба ӯ пас медод имконияти хуб мешуд. чунин вариант буд барои легионери ӯзбекистони дастаи
Эсхата. Ҳоло бо даст бозӣ мекунад футболбози дастаи вахш ва довар Амирҷон Хуркашев зарбаи ҷаримавӣ таъин мекунад ба суди бозингарони мизбон. бале Тоҷон Тавоизода бо даст ҳаракати тӯбро дошт ва инак зарбаи ҷаримавӣ дар назди тӯб ҳимоятгар Сардорбек Хурсандов ва ним муҳофизатгар Иброҳим Эшонхонов. таваҷҷӯҳ мекунем ба ин ҳолат. беҳтарин шонс барои футболбозони дастаи Эсхата. Хурсандов зарба мезанад, аммо баландтар аз дарвозаи Адам Ковач. ин зарба иҷро мешавад. хуб, дар пеш бинандаи азиз, рӯзи 1 июл равзанаи гузариши футболбозон дар чемпионати мамлакат кушода мешавад. он 1 моҳ идома мекунад. дастаҳои лигаи олии кишвар метавонанд ҳайати худро албатта тағйир диҳанд, шояд мехоҳанд пурқувват кунанд. фикр мекунам вахшу Эсхат ҳам истисно нестанд. ҳарчанд дар мавсими имсола ҳайати дастаҳо чанд футболбози хубро ҳам ба ҳайати худ ҷалб кард. имрӯз дар ҳайати дастаи вахш ҳамлавари тими миллии кишвар Нуриддин Ҳамроқулов дар курсии эҳтиётӣ аст. ӯ дар бозии дуввуми тими миллӣ муқобили Филиппин аз курсии эҳтиётӣ ба майдон омада буд ва дар баробари Нуриддин Ҳамроқулов онҷо бозингари ҷавон Абубакр Сулаймонов аст. Худойбек Узоқов аст. идомаи ҳамлаи дастаи Эсхата, паси бисёр хуби Ҳавоҷи Абдуманнон ва зарбаи Санҷар Рихсибоев. хеле имконияти хуб барои бозингарони дастаи Эсхата. биё таваҷҷӯҳ мекунем ба ҳамин амалкарди футболбозони тими Эсхата. пас бо тамоми санад анҷом шуд ба легионери Ӯзбекистони дастаи Эсхата, аммо зарба чандон хуб набуд. бинандаи азиз, зарбаи Санҷар Рихсибоев, футболбози дастаи Эсхата. خب یک حمله دیگر از سوی فوتبالبازان دسته اسخاتا بود. رخسیبویف اینجا بهترین امکانیت را از دست داد. فوتبالبازی وخش هم حرکت نکرد. اونجا فتلوف بود اگر خطا نکنم. خب اینجا باز قاعده بازی ویران کرده شد. خب پرتابی ابراهیم اشونخانов چندان موافق نبود با فوتبالبازانی که در چریمگو قرار داشتند. حاجی عبدالمنون یک پاسی بسیار عالی ولی آفساید گفته می شود. فوتبالبازی دسته اسخات در آفساید قرار گرفته است. بله 100%. یگان جای بحث و مناظره در موردی در حالت نوبازی بودن فوتبالبازی اسخات وجود ندارد. اسرارов اشتباه میکنند. محافظتگری مرکزی دسته وخش حالا ادامه حمله دسته اسخات از کنار چپ میدان بیاد توجه میکنیم با این گزارش. موقعیت بسیار خوب ولی یک عملکرد محمد ناسکوف حمله دسته اسخات را برباد داد. تصور کنید اگر او خود را به زمین هوا نمیداد و این وضعیت را رفع نمیکرد، اونگاه
шонс барои ҳам Иброҳим Эшонхонов, ҳам барои Бахтиёр Зарифов мешуд. ҳоло дар чанд дақиқаи охир бозингарони мизбон хеле зиёд талош карда истоданд. инак зарбаи кунҷии навбатӣ дар ҷаримагоҳ чӣ ҳолате ба миён омад миёни футболбозон. гардони лаҳзаро нишон намедиҳад ки кадом бозингар нофаҳмӣ дошт. хубтар ин лаҳзаро бубинем акнун. хуб, хурсандов аз Сунатулло Исмоилов довар онҳоро ором мекунад. бисои ту ба ҷаримагоҳи дастаи Вахш, вале Адам Ковач тубро дошта гирифт. Партов рост ба дасти дарвозабони дастаи Вахш иҷро шуд. Эҳсон Бобоев ишора мешавад ки Эҳсон Бобоев қоидаи бозиро вайрон кардааст дар муқобили Абдусамад Самадов. биёед мебинем. на ҳеҷ қоида вайронкуниро намебинем. инҷо бозингари дастаи Исхата вақте ба истилоҳи футболӣ мегӯянд корпус гузошт ва зуд аз замин афтид. нодуруст барои дар ихтиёри худ гирифтани туп талош кард бозингари Исхата ва шояд пояшро зер карда бошад. ин лаҳза дар навраҳои такрор маълум набудам. خب Соиб Акимов капитани дастаи Исхата тубро ба бозӣ медарорад. пистоли туп ин ҳамла барои футболбозони Исхата ҳам бенатиҷа анҷом шуд. дар курсии эҳтиётӣ дастаи Вахш гуфтем ғайр аз Узоқов ва Ҳамроқулов ки ҳарду ҳам ҳамлагар ҳастанд ва Абубакр Сулаймонов бо Саидчӯб Узоров аст, Шаҳзод Давлатов аст, Алишер Баротов аст, Ҳусейн Нурматов аст ва дарвозабони эҳтиётӣ Муҳаммад Абдулҳадов. дар Исхата ҳам ҳастанд бозингарони бо таҷриба ки метавонанд ба бозӣ оянд ва рафти бозиро кулан дигар кунанд. идомаи ҳамлаи дастаи Исхата биё таваҷҷӯҳ мекунем. Ампонса партоби ӯ ва чӣ ҳолат инҷо ба вуқӯъ пайваст? офсайд. вале таркиббории футболбозони дастаи Вахшро бубинед хеле хуб буд. андаке хуб, дар курсии эҳтиётӣ дастаи Исхата Рустам Сабуров, Мубинҷон Муминов аз зумраи бозингароне ҳастанд ки дар ҳайати асосӣ ҳам ҳунарнамоӣ мекунанд ва баъдан боз футболбозони дигар Абдураҳмон Узоқов, Асадбек Махтумов, Ҳайдаршоҳ Худойдодов, Ҷаҳонгир Акбарзода, Мирҷалол Қосимов ва дарвозабони эҳтиётӣ Муминҷон Гадойбоев қарор дорад. Ампонса
عکس الحمله دسته اسخط و سنجر اخسیبویف با او که کمک میکند پس انجام شود با حمله وری دسته اسخط. بختیار ظریفов خیلی صورتی بلند گرفت و اینجا ضربه کنجی برای دسته اسخط. یک حمله خوب بود برای فولوزانی دسته اسخط. یک باز هم ضربه کنجی. عبدالصمد صمدов در نزد توپ است. خب یه توجه میکنیم. صمدов توپ با طرز دیگر اجرا شد که این نمیتواند با دیگه بازیگر موفق باشد. بازیگری که از دسته حمله کننده است. حکیموف یواش این وضعیت رو برطرف کرد. فتولویف ادامه میدهد حمله را. سنتالله اسماعیلов پس با سنتالله عزیزов بود به نتیجه و باز صاحبانی میدان توپ را زیر نظارت خود میگیرد. شوکیف پس خوبی دیوربک شوکیف ادامه حمله دسته اسخط. حالا توپ از میدان بیرون نشده است. یک ارسال خیلی بلند امکانیت برای فوتبالبازان دسته اسخط. ضربه را انتظار تیری دروازه کمک میکند با آدم کوواچ. بهترین امکانیت بود برای فوتبالبازان دسته اسخط. بیننده عزیز ضربه هم خوب اجرا شد اما بلندتر. اگر کمی پایینتر ضربه اجرا میشد الکی سوی بازی کشوده میگرد. قاعده بازی از جانب فوتبالبازان دسته وحش ویران کرده شد. ببینید اشتباه تونی بیکتل گزارش خیلی خوبی فوتبالبازی دسته اسخط. ضربه دلشاد کریمов تو به نزد کدام بازیگر اشونخانов یا بله اشونخانov ضربه اجرا شد و تو به تیری دروازه رسید. بسیار امکانیت خوب بود برای صاحبان میدان. خب این یک ضربه جریمه‌وی نوبتی جانبی دروازه آدم کوواچ و این دفعه ضربه راست جانبی دروازه‌بان اجرا شد. در مرکز میدان با توپ باز هم فوتبالبازان دسته اسخط. اشونخانov پس به کنار چپ دلشاد کریمov ارسال توپ خیلی هم بلند و جو بازیگری کناری دسته اسخط هم موفق نشد برای نگاه داشتن توپ. باز هم ادامه حمله دسته اسخط. سنجر اخسیبویف ضربه از مسافه دور ولی نفهم بلند میره. ضربه سنجر اخسیبویف حمله های خیلی زیاد کرده ایستادند صاحبان میدان. دقیقه 35 بازی جدا از 10 دقیقه دیگر تا فرجام نیمه اولی بازی باقی مانده است. اسلاروف امپونسا
уман шумораи хеле зиёди футболбозони имсол ба ҳайати дастаи вахш ҳамроҳ шуданд. сар карта бубинед аз худи Нуриддин Ҳамдоқулов, Абубакр Сулаймонов, Димитро Билонок. ҳоло Билонок дар бозии имрӯза дар ҳайати даста нест. беҳтарин футболбози уман лигаи олӣ дар моҳи май. идомаи ҳамлаи футболбозони дастаи вахш, вале бозам бенатиҷа. ва аксул ҳамлаи тими Эсхата, Бахтиёр Зарифов. имконият барои Бахтиёр, вале қоидаи бозиро Сиёвуш Асоров вайрон мекунад. 100% маълум буд. корти зард ба муҳофизатгари марказии дастаи вахш. خب وضعیت استانداردی است برای فوتبال‌بازان دسته اسخات هم در نزد توپ این دفعه حاجی عبدالمنون قرار گرفته است. خب توجه میکنیم. اینجا از سری نو توپ با بازی در آورده می شود. نافهمی اونجا میبینیم فوتبالبازی دسته اسخات و وخش بود. سنجاد اخسیگویف و محمد نسکوف. خب باز یک امکاناتی دیگر. پرتابی حاجی عبدالمنون این هم اونقدر خوب نبود. از چی باشد امروز پرتاب‌های فوتبالبازان دسته اسخات هم از ضربه کنجی هم از ضربه جریمه‌ای چندان موفق نیستند. حالا معلوم نیست که در دسته اسخات کدوم بازیگر بیشتر همین کار را انجام می‌دهند. مثلا در دسته ها مخصوص فوتبالبازانی هستند که ضربه‌های جریمه‌ای و ضربه‌های کنجی را اجرا می‌کنند. آنها شاید غیر از تمرین‌هایی که هیئت انجام می‌دهد شاید باز ایلواتاً چنین تمرین‌ها را انجام می‌دهند تا وظیفه پرمسئول را به عهده گیرند. مثلا حالا ببینید در اسخات ضربه کنجی را مثلا هم عبدالصمد صمدов اجرا کرد، هم ابراهیم اشونخانов اجرا کرد. ضربه‌های جریمه‌ای را هم حاجی عبدالمنون، هم اشونخانов و هم باز محافظتگر این دسته سردار بک حسینov. یعنی شاید در اسخات معلوم نیست که کدام بازیگر این کار را بیشتر انجام می‌دهد. идомаи ҳамлаи бозингарони эсхат партоб хуб буд, аммо андаке сурати баланд, чунки дар ин ҷо ягон муҳофизатгари дастаи вахш қарор надошт. ҳоло барои муҳофизатгарони дастаи вахш хеле душвор мешавад ва душвор ҳам шуда истодааст, чунки дар чанд маврид хавфу хатар дар хати ҳамлаи дастаи эсхат хеле зиёд буд. як ҳамлаи бозингарони дастаи вахш, аммо муҳофизатгари ӯзбекистони дастаи эсхат ин ҳолатро бартараф кард. Сардор Бек Хусандов, Бобоев. имконияти домони ҳамла ҳаст. Зарба аз масофаи дур ва ин Тоёрҷон Тағоизода, аммо зарбаи ӯ баландтар аз дарвозаи Иззатулло Турсунов аз майдон берун мешавад. خب тавре ба мо навакак иттилоъ доданд ки чаро Димитро Билонок, ҳамлавари дастаи вахш ва беҳтарин бозингари моҳи май дар лигаи олӣ, беҳтарин бозингари даври охир дар чемпионати Tojikiston аз рӯи фарзияи шабакаи варзишӣ дар барномаи 90 дақиқа
бинобар сабаби бемор буданаш дар бозии имрӯза иштирок накардааст. Сӯроб Ҳамидов сардори баргузории мусобиқаҳои лигаи олӣ дар лигаи футболи кишварамон иттилоъ доданд бо дастрасии маълумот. бисёри сипос мекунем аз Сӯроб Ҳамидов. идомаи ҳамлаи футболбозони дастаи вахш. як партов ба ҷаримагоҳи Исхата. Сергей Яворский. Сиёвуш Асроров. бо ту бозингарони Исхата. пас ба Бахтиёр Зарифов имконияти идома додани ҳамла барои футболбозони Исхата ҳаст. партоби Зарифов дарвозабон инҷо натавонист тӯбро дошта гиранд. Рихсибоев. Дилшод Каримов як ирсоли навбатии дигар. тони бекатар тӯбро берун кард. Зарифов имкон дошт ки тӯбро гирад ва баъдан зарба занад. Самадов. Бенҷамин Ампонса ҳам пас дода наметавонад. паси дақиқ аниқ кардаш ба ҳамдастаҳои хеш. Бенҷамин Ампонса. Тони Бикатал. Асроров. ва инҷо хато аст ҷониби бозингари дастаи вахш. зарба чӣ гуна фурсат аз даст меравад барои дастаи Исхата. дарвозабон Адам Ковач бисёр олӣ ҳунар намоӣ кард. дарвозабони тими вахш агар назади ҳатман месанад, агар ҳамин термини алоҳидаи футбол дар бозии имрӯза иҷро шавад, ин фикр мекунам аз рӯи адолат хоҳад буд. яъне агар футболбозони вахш ҳисобро кушоянд пеш аз бозингарони Исхата. идомаи ҳамлаи дастаи вахш. мавқеият ҳаст барои меҳмонон. партов ба назди ҷаримагоҳ. имконият барои Фатуллоев. инҷо қоидаи бозӣ ба назарам вайрон нашудааст. Бубоев. Тоир Тағоизода. Фатуллоев. имконият барои Фатуллоев. вале сад мегузоранд футболбозони дастаи Исхата. ва ҳоло паси Санҷар Рихсибоев. бубинед чӣ гуна ҳаҷми зиёди корҳоро Рихсибоев анҷом медиҳад. зарба ва бозам Адам Ковач. ду дафъа пайи ҳам зарбаи ҳамлаварони дастаи Исхатаро бармегардонад. дарвозабони тими вахш хеле олӣ ҳунар намоӣ кард. вале аҳсан ҳам бояд гуфт ба маҳорату малакаи Санҷар Рихсибоев, бозингари рақами 7 дастаи Исхата. хуб ин ҳолати қаблие буд ки Абдусамад Самадов натавонист дарвозаи дастаи вахшро рах накунад ва ин паси Рихсибоев. Бахтиёр Зарипов бо суръати баланд аз Сиёвуш Асроров мегузарад. зарба мезанад, вале боз ҳам дарвозабони дастаи вахш муваффақ мешавад. ду имконияти пайи ҳам ба миён омад ва дар ду ҳолат ҳам муваффақ нашуданд бозингарони Исхата. Бубоев. Фатҳуллоев. дар чемпионати Тоҷикистон Фатҳуллоев агар мутаваҷҷеҳ шуда бошед аз соли намедонам 2005 ё 6 инак қариб наздики 20 сол мешавад бозӣ мекард. дар ин миён чанд мавсиме буд ки ӯ дар хориҷи кишвар ҳунарнамоӣ кард, вале дар умум яке аз собиқадорони футболи кишварамон ҳам ҳаст. ҳоло идомаи ҳамлаи дастаи вахш. Бенҷамин Ампонса. пас зарба ва офсайд. инҷо офсайд ба қайд гирифта мешавад, вале мо интизори лаҳзаи такрор ҳам ҳастем. офсайд буд. хуб бия таваҷҷӯҳ мекунем ки офсайд буд баъд аз паси Бенҷамин Ампонса ё на. бале андаке, вале боз дида баромадан мумкин аст. ин лаҳзаро шояд Бенҷамин Ампонса ҳам дертар пасро иҷро кард ба ҳамдастаи худ.
خب 45 دقیقه قسم اول پایان یافت. 2 دقیقه دوباره اضافه میکنند به نیمه اولی بازی. ادامه حمله اسخاتا. ابراهیم شونخونов. Hoca Abdumannun. Dilshod Karimov. иброҳим эшонхонов. Пас зарбаро интизор ва боз ҳам дарвозабони тими вахш маҳорати баланд нишон медиҳад. Агар хато накунам 5 сейфи бисёр олӣ кард дар бозии имрӯза. ин дарвозабони дастаи вахш. боз ҳам зарбаи Бахтиёр Зарифов буд ки дарвозабон баргардонид. Инак зарбаи кунҷи навбатӣ барои соҳибони майдон. ҳоло аз рӯи имкониятҳо бартарии бештар ҷониби дастаи эсхат аст. зарбаи навбатӣ ва ин хафнок буд. хеле хафнок буд. аммо туб аз паҳлӯи дарвозаи вахш аз майдон берун шуд. хеле имконияти хуб буд барои бозингарони тими эсхата. асоров ва садои штакидовар аз поёни нимои аввали бозӣ дарак медиҳад. бинандаи азиз, ҳисоб 0-0, аммо як бозии ҷолибро бо иштироки ҳарду даста тамошо карда истодем. умедвор мешавем ки қисми дуввум ҳам ҳамин гуна сипарӣ мешавад, чунки хеле ва хеле ҷолиб аст рақобати эсхата ва вахш. баъд аз чанд лаҳза мо бармегардем ба нимаи дуввуми бозӣ. бо мо бошед.
دوستان عزیز ارجمند برمیگردیم با نیمه دومی بازی دور دومی چمپیونات مملکت میان دسته‌های اسخات خوجان و فخش بختر. حساب بعد از نیمه اول 0-0 است، کشوده نشده است و میبینیم که حالا اولین تغییرات میشود در هیئت دسته مهمان کی وضع میشود و کدام فوتبال با میدان میاد. اینجا بازیگری رقمی 19 آمادگی دیده ایستاده است برای به میدان آمدن. حسین نورماتوف او بازیگری کناری چپ است، دیفوگری کناری چپ و اینجا بازیگری رقمی 81 فوتبالباز طاهرجان تقوی‌زاده را عوض میکنند. حسین نورماتوف و طاهرجان تقوی‌زاده او نیمه‌فیزدگر است ولی با حیث دیفوگر هم در کنار بازی کرد. اکنون نورماتوف برمیگردد با موقعی اساسی خود و در این البته خطی دفاعی دسته وخش هنرنمایی خواهد کرد. در هیئت دسته اسخات هم تغییرات نیست. به توجه میکنیم با هیئت بازیگران دسته ها در آغاز نیمه دومی وخوری. مهمانان که با لباسای کبود بازی دارند هیئتشان در بازی موزه چنین است: آدم کوواچ دروازه‌بان، یکی از قهرمان‌های اساسی برای دسته وخش در نیمه اولیه رقابت. خوب سرگئی یابورسکی در خط دفاع، سیاوش اسرارов در پهلوی او بازی میکنند. از کناری چپ اکنون حسین نورماتوف، از کناری راستی میدان محمد جان ناسکوف است. خوب در مرکز بنجامین امپونسا، ایسون بابویف، خوب فتولویف است. حالا امکانیت برای فوتبالبازان دسته وخش و بنده که فرصت را از دست دادن فوتبالبازان دسته وخش. خوب سنت‌الله اسماعیلوف است، سنت‌الله عزیزوف حمله‌وران دسته وخش هستند. سرمربی این دسته ظریف عثمانوف میباشد. به توجه میکنیم که اینجا هرچند توپ را زد نیمه‌فیزدگری وخش ولی در این عمل کرد حتی آسیب هم رسانید با فوتبالبازی دسته اسخات. خب هیئت دسته اسخات در زبان عزت‌الله ترسونوف در خط محافظه صاحب حکیموف و سرداربک خورسندوف بازی میکنند. ظاهرجان ترسونوف و دلشاد کریموف بازیگران کناری هستند. همچنین دیوربک شوکیف هستند هنرنمایی میکنند در خط محافظه. خب در مرکز شوکیف در مرکز بازی میکنند. خب به هر صورت ابراهیم شونخانوف، عبدالصمد صمدوف، حاجی عبدالمنانوف اینها بازیگران نیمه محافظه، سنجر خسیبویف و بختیار ظریفوف حمله‌وران دسته اسخات هستند. شهرت عمرов سرمربی این تیم میباشد. در نیمه اول اصلا از روی فرصت‌های به میان آمده امکانات‌هایی که داشتن بازیگران هر دو دسته اسخات برتری داشت. اسخات واقعا هم برتری داشت. آنها میتوانستند در 45 دقیقه نیمه اول و در 5 دقیقه آخری بازی 2 دفعه دروازه دسته 3 دفعه تو امکانات داشتن و میتوانستند موفق شوند برای زدن گل. من در فوتبال نه همه امکانات‌ها گل میشود ولی امکاناتی که بازیگران تیم اسخات داشتن خیلی و خیلی خوب هم بود. اگر خاطرتون باشه در بازی مرحله اولی مسابقه هم بازیگران دسته اسخات امکانات خود داشتن، مثلا اونها ضربه پنالتی رو اجرا کردن توانستن مقابل دسته وخش در سفر و حتی باز از فرصت‌های خوبی گلزنی استفاده نبردن. برای همین بازی 3-1 بازی رو باختند. حالا چی؟ حالا هم امکانات‌ها رو استفاده نبرده ایستادن بازیگران دسته اسخات و چگونه وضعیت خوفناک در نزد دروازه آدم کوواچ. بهترین فرصت برای بازیگران میزبان. به توجه میکنیم ترکیب‌های خوبی فوتبالبازان تیم اسخات اما به نتیجه امکانات‌ها با پایان میرسد. دوباره بازی امروز امیرجان خورکشف است از شهر دوشنبه. خورسندوف امکانیت برای بازیگران اسخات ابراهیم شونخانوف خواست توپ را به حاجی عبدالمنان ارسال کند. حالا کریموف تلاش میکند برای ادامه دادن حمله مقابل تونی بکتل و موفق هم میشود. محافظتگری دسته اسخات اندکی فوریخ بولی کرد بازیگری تیم وخش تونی بکتل.
Nurmatov. Akimov. Bu topu Zingaroni Vaxsh, Benjamin Amponsa, Ehson Boboyev, Fatullo Fatuloyev. Idomai hamlaи дастаи Vaxsh. Ирсоли туба канори майдон. Насков. Bu to'p Naskov va u ko'mak mekunadi. Toni Bikatal, pasi u ba Sunatullo Azizov va mufizatgari timi Esxata. Sardorbek Xursandov to'pni az maydon zada berun kardi. Xo'p, zarba kunji برای تیم Vaxsh. Naskov در نزد توپ. بیاید می‌بینیم که پرتاب جریمه‌گیری دست اسخاتا چگونه انجام می‌شود. پرتاب ناسکوف بسیار عالی. امکانیت ادامه دادن حمله هست. فتولویف یک پرتاب دیگر. حالا یک وضعیت خوب و دوباره اشاره می‌کند که اینجا توپ از میدان بیرون شده بود. به توجه می‌کنیم. فتولویف دوباره توپ رو برگردانید. توپ از میدان بیرون شده بود، اما دعوای بازیگران Vaxsh شاید اون است که دروازه‌بان به توپ رسید. ادامه حمله دسته اسخاتا، توپ رو بسیار خوب و اینجا بختیار ظریفов خواست ضربه بزند، دوام میکند به داوری کنار. بختیار ظریفов امرجان خورکشوف اشاره میکند هیچ چیز نبود، ولی بیرون از جریمه‌گاه اینجا رسیش میان نیمو فیزدگری دسته اسخاتا و بختیار ظریفов بود. بیرون از جریمه‌گاه بود، در داخل جریمه‌گاه نبود. اگر مهارتی بلندی در زبان Vaxsh نمیشد در نیمه اول، فوتبالبازان اسخاتا شاید نه یک بار بلکه دو بار دروازه مهمانان رو رخ نمیکردند. خیلی مهارتی بلند نشون داد آدم کوواچ. ادامه حمله دسته Vaxsh، موقعیت بسیار خوب برای سنت‌الله اسماعیلوف. پرتابی به جریمه‌گاه و محافظتگری تیم اسخاتا توپ رو از جریمه‌گاه بیرون میکند. Fatulloyev توپ رو از اوت با بازی می‌دارد. حالا پرتاب خیلی بلندی Fatulloyev اینجا امکانیت برای ناسکوف بود، اما ضربه محمد ناسکوف بلندتر از دروازه عزت‌الله ترسونوف از میدان بیرون شد. با توپ فوتبالبازان اسخاتا. Fatulloyev خیلی سرعتی بلند دارد. فوتبالبازی 35 ساله دسته Vaxsh توپ رو از او گرفت و عبدالمنون. پرتاب خیلی بلند با بختیار ظریفov و یاورسکی. زود حمله دسته میزبان رو بربود داد. Soyib Akimov. Shavkiyev در مرکز. و خطا میکند فوتبالبازی دسته اسخاتا. Soyib Akimov، سنت‌الله اسماعیلوف، ولی دوباره کاپیتان دسته اسخاتا این خطای خود را اصلاح کرد. Naskov.
پس با تونی بیکتال ادامه حمله دسته وحش لو پرتو با جریمه‌گوی خطا دروازه‌بان سنت‌الله ترسونوف خطا کرد اما از این خطا حمله‌ور دسته وحش سنت‌الله عزیزов استفاده برده نتوانست. بهترین فرصت بود برای بازیگران تیم وحش. حالا حالت افساید به قید گرفته می شود. نیمه دومی بازی هم با لحظه های خوب برای هر دو دسته صورت گرفت. نورماتوف فتح‌اللهیف ارسالی بلندی با جریمه‌گوی دسته اسخطا و ضربه سنت‌الله اسماعیلوف از پهلوی دروازه پیرون می شود. یاورسکی نورماتوف بازم خودی امکانیت ادامه دادن حمله. فرصت حالا برای بازیگران دسته وحش در آغاز نیمه دوم آنها خیلی زیاد برتری نشان داده ایستادند. فرصت برای ضربه زنی و ضربه سنت‌الله عزیزов با فوتبالبازی دسته اسخطا برمیخورد. تونی بیکتال سرگئی یاورسکی احسان بابویف تونی بیکتال در زبانی دسته اسخطا با پیش برآمد و این حالت رو رفع کرد. خب حالا تأخیرات می شود. تأخیرات در حیط دسته وحش به نظرم یا نه؟ نه تأخیرات انجام نشد. پرتاب فتح‌اللهیف با جریمه‌گوی دسته اسخطا دروازه‌بان قریب بود با خطای جدی راه دهد. بختیار ظریفов به خاطر اون که بختیار ظریفov توپ رو به دست گرفت با این خاطر ضربه جریمه‌ای داده شد. خب با جای سنت‌الله عزیزov اینک بازیگر رقم سوم نورالدین همراقولov به میدان میاد و با جای بازیگر رقم 7 سنت‌الله اسماعیلوف با میدان بازیگر رقم 9 ابوبکر سلیمانوف وارد میدان می شود. سرگئی یاورسکی حمله فوتبالبازان دسته وحش فتح‌اللهیف در کنار چپ میدان پرتاب او و ضربه ابوبکر سلیمانوف امکانیت برای نورالدین همراقولov. اگر یکی از این بازیگرانی که حالا در آغاز قسم دوم برای وحش به میدان آمدند گل می‌زدند این بهترین تأخیرات میشد از جانب ظریف عثمانوف سرمربی دسته وحش. به توجه میکنیم ابوبکر سراول ضربه زد که تو با فوتبالبازی دسته
اسخات رسید. بعدا نوردین همراه قلف با پای چپ ضربه خود را انجام داد، ولی در این گونه وضعیت تو بالاتر از دروازه از میدان بیرون شد. تونی بیکاتال بطور بازم فوتبال دسته وحش این نفر پرتابی حسین نورمعطف دلشاد کریموف توپ رو بیرون میکند از جریمه گل. خب بعد از بازی های دور 12 چمپیونات مملکت، بازی های دور 13 یک بار صورت میگیرد در آخر ماه ایون 20 21 و 22 ایون و با این ترتیب باز یک ماه دیگر در چمپیونات تاجیکستان تنفس می شود. ابوبکر سلیمانوف پاسیو بازیگزاری فوتبالزنی دسته وحش و گل. حسین نورمعطف گل میزند و دستانش را بالا میکند. این گلی خود را جشن نمیگیرد حسین نورمعطف به خاطر آن که او قبلا در هیئت دسته اسخات هنرنمایی کرده بود. بیا توجه بکنیم چگونه ابوبکر سلیمانوف فتولایف بازیگزاری کردند. پسی ابوبکر سلیمانوف با فتولایف بود، اما فتولایف گذاشت که تو با حسین نورمعطف رود و با پای چپ ضربه زند. دو بازیگری دسته وحش که در قسم دوم با میدان آمدند گل این دسته را تشکیل کردند در دقیقه 61 رقابت. واقعا هم در آغاز قسم دوم برتری بیشتر جانب فوتبالزنی دسته وحش شد. حسین نورمعطف موسم گذشته در حاصلات بود ولی پیش از آن در هیئت دسته اسخات بازی میکرد. یک موسم در هیئت دسته اسخات بازی کرده است حسین نورمعطف. خب اینک بازیگر عوض می شود به جای حجه عبدالمنان در هیئت دسته اسخات که تحت شماره 81 بازی میکرد با میدان فوتبال رقم 77 جهانگیر اکبرزاده وارد می شود. این تغییرات نخستین در هیئت دسته اسخات است. جهانگیر اکبرزاده پرتابی او و در زمانی دسته وحش توپ را داشته میگیرد. حساب را کشودن فوتبالزنی دسته وحش. دومای حمله مهمانان فتولایف فرصت بود. احسان بابایف حسین نورمعطف پرتابی زمینی او ولی در زبانی تیم اسخات توپ را داشته میگیرد. ما گفتیم تنفس میشود در چمپیونات مملکت و البته یکم تا 28 ایول ترانسفری تابستانم دسته ها میتوانند حیاتهای خود را پرقوت کنند و مرحله دوم چمپیونات یعنی ادامه مرحله دوم چمپیونات 8 آگوست آغاز می شود. باز در آغاز ماه آگوست بازی های دور 8 نهایی جام تاجیکستان صورت میگیرد و 8 آگوست بازی های دور 14 صورت خواهند دید. ولی در دور آینده که 20 میلیون صورت میگیرد وقت در میدان خود خوجان را قبول میکند. اسخات با بازی سفری میرود با روشن 21 ایون. حالا اکنون بازیگران دسته اسخات من فکر میکنم بیشتر تلاش خواهند کرد برای انجام دادن حمله های خود. یک بازیگزاری بسیار خوبی فوتبالزنی دسته وحش
ولی اون هم به نتیجه. اگر ما بازی‌های بین دسته‌های اسخاتا و وحش رو ببینیم، موسم‌های گذشته هم یعنی بودن. دسته اسخاتا هم برتری داشت موسم‌های گذشته در مقابل این تیم. برای مثال در دو بازی موسم گذشته بازی اول در میدان اسخاتا با حساب 1-0 با فایده اسخاتا جانباز شد و بازی جوابی در میدان وحش با حساب 2-2 پایان یافت. یعنی اسخاتا از وحش موسم گذشته 4 امتیاز گرفت. در موسم سال 2023 باشد اسخاتا 6 گل گرفت از وحش در هر دو بازی، هم در سفر هم در میدان خود دست بالا شد. صاحب حکیموف احسان بابوев در مرکز میدان، ادامه حمله دسته وحش، پرتاب به ابوبکر سلیمانов ولی با او امکان نمیدهد عبدالصمد صمدов. عموما ابوبکر سلیمانov خیلی جوان هم هست، اما یک بازیگری که شیوه بازیش در مرکز میدان بسیار خوب، توپ را خیلی زیاد در خود نگاه می‌دارد و میتواند برای همدسته‌هایش وضعیت‌های خطرناک گلزنی هم به میان آورد. رخسیباев توپ را خوب نگاه داشته نتوانست. فتولوев حال با فایده دسته وحش. خب اینجا کسی آسیب گرفته است. محمد ناسکوف که آسیب گرفت. خب ما بازی این دور رو برای شما بیننده عزیز نگفتیم. پگاه گفتیم 14 ایون گرتاداس با برقچی بازی میکند و هولبوک با دسته پنچر و سرافشان با روشن. بعدا روز یکشنبه حاصلات با کلوب مرکزی ورزش ارتش و خوجند با استقلال بازی میکنند، ولی بازی خوجند و استقلال با روز دوشنبه گذرانده شده است. این بازی روزی نه روزی 16 هم بلکه روزی 18 هم روزی سه‌شنبه صورت میگیرد در ورزشگاه 20 سالگی استقلالیت تاجیکستان در شهر خوجند. بسیار عجیب است وقتی مثلا تقریبا ملکه گذاشته شده است، ولی بعدا باز در جریان مسابقه تغییر می‌یابد تقویم بازی ها. نوردین همراقулов توپ را نگاه می‌دارد در میدان، پس به ابوبکر سلیمانov. ابوبکر سلیمانov، محمد ناسکوف، گزارش ناسکوف از دلشاد کریموف، ادامه حمله دسته وحش، ضربه و چگونه تو وارد دروازه نشد. این نوردین همراقулов بود. اینک دومین ضربه او وارد دروازه دسته اسخاتا نمیشود. توپ از پهلوی دروازه از میدان بیرون گردید. بهترین حمله را ناسکوف آغاز کرد، اما ضربه همراقулов از پهلوی دروازه از میدان بیرون شد. Тони Бикатал, حسین نورماتов مؤلف گل دسته وحش در بازی امروزه در دقیقه 61 رقابت.
تو باز فوتبالزنی دستای اسخط هم پرتو جریمه گل و امکانیت برای سنجر رخسیبویف. ببینید چگونه امکانیت بود. رخسیبویف میتوانست دروازه آدم کوواش را رخ نکند در همین حالت، ولی به توپ دقیق‌تر رسیده نتوانست. خب توجه میکنیم با ادامه حمله فوتبالزنی دستای اسخط هم، ولی حمله آنها نتیجه نداد. اینجا سرگئی یاورسکی کاپیتان دسته وخش اوسیب گرفته است. دقیقه 71 بازی از گشوده شدن حساب بازی 10 دقیقه سپری می شود. حساب 0-1. امروز فوتبالزنی دسته وخشی شهری باختر که هولو پیش صفی جدول چمپیونات هستند گل 19 خود را با هدف رسانیدند و شماره گل‌های خود را برابر کردند با کلوب مرکزی ورزش ارتش. خب وقت گفتیم در سینه اول است با 23 امتیاز، ولی استقلال که 21 امتیاز دارد یک بازی کمتر انجام میده است. این همان لحظه بازیگزاری فوتبالزنی دسته وخش که ضربه حسین نورماتوف با گل انجام شد، هرچند دروازه‌بان اسخط خواست توپ را برگرداند اما نتوانست موفق شود. پس گل‌آور با ابوبکر سلیمانوف تعلق دارد. خب اینجا شاید بختیار ظریفов فیوز شد در رشته دسته اسخط، ولی با جای او با میدان رستم صبورов آمد، بازیگر رقمی 8. آدم کوواچ دروازه‌بان دسته وخش. حالا ادامه حمله دسته اسخط هم صبورов پاس، اما پاس نیست از جانب این بازیگر و بعدا توپ رو میگیرن فوتبالزنی وخش. خطای خیلی جدی، 4 بازیگر رو منتظر بود در خط حمله. سویپ اکیموف ادامه حمله فوتبالزنی دسته اسخط هم تونی بیکتال حالا خود بازی رو ویران میکند در مقابل اکبرزاده. زود بازیگزاری کردن فوتبالزنی دسته اسخط. خب اینجا باز یک بازیگری دیگر عوض شده است در حیط دسته اسخط، ولی کارگردان بازیگری عوض شده رو برای ما پیشکش نکرد. فوتبالزنی رقم 4
عبدالرحمن узоқов ба майдон омадааст ва ӯ киро иваз кардааст то ҳол номаълум барои мо. узоқов паси хатои ӯ акнун ҳамлаи ҷавоби дастаи вахш Насков инҷо Абубакр Сулаймонов аз ҳоло ворди ҷаримагон мешавад. На вақафо баргашт, аммо тӯбро дар ихтиёри худ нигоҳ медорад. Соҳиб Ҳакимов тӯбро гирифт. Сардорбек Хурсандов аз канори майдон, аммо Бенҷамин Ампонса ба ӯ умуман имконияти идома додани ҳамларо накдод. ҳоло пас ба Фатуллоев, аммо дарвозабони дастаи Исхат ҳам бисёр хуб ҳунарнамоӣ мекунад барои бартараф кардани ин лаҳза. хуб, инак дар ҳайати дастаи вахш боз як бозингари дигар омодааст барои ба майдон баромадан. шояд баъд аз чанд лаҳза онҷо Алишер Баротов омодагӣ дида истода буд, футболбози рақами 73 ва шояд дар 15 дақиқаи боқӣ монда Зариф Усмонов мехоҳад хати муҳофизаро пурқувваттар кунад. Яворский бо туп футболбозони дастаи Исхата. бозингари рақами 22 инҷо натавонист ҳамларо хуб анҷом диҳад. Асадбек Махтумов ӯ ҳам чанд лаҳза пештар ба майдон омад ба назарам, вале умуман мо надидем ин лаҳзаи вазшави бозингаронро дар ҳайати дастаи Исхата. хуб, ба ҷои Муҳаммад Насков Алишер Баротов ба майдон меояд. дар ҳайати дастаи вахш خب ضربه جریمه‌ای برای تیم Исхата. Санҷар Ихсибоев партоби ту ба ҷаримагоҳ, вале Яворский ин вазъиятро бартараф кард. Умуман дар Исхата бубинед зарбаҳои ҷаримавӣ, зарбаҳои кунҷиро бозингарони гуногун иҷро карда истоданд, аммо бенатиҷа. боз як зарбаи ҷаримавӣ дигар. дақиқаи 78-уми бозӣ. партоби Ихсибоев ин дафъам партоби хуб набуд. мушкили асосии бозингарони Исхат ҳамин гуна аст. партобҳо ба ҷаримагоҳ хуб ирсол намешаванд. Бенҷамин Ампонса, Фатуллоев ба паси ӯ касе ҳаракат карда натавонист. идомаи ҳамлаи футболбозони дастаи Исхат. Пас бисёр хуб, аммо дарвозабон Адам Ковач хеле маҳорати баланд нишон медиҳад. дар футболбози дастаи Исхат тӯбро хост гузаронад, аммо бо ҳамон ҳаракате ки дарвозабони вахш анҷом дод, ин ҳолат бартараф шуд. беҳтарин имконият буд барои бозингарони Исхата. вале ҳисоби 1-0 ин барои дастаи меҳмон тими вахш ҳам хеле хатарнок аст. нигоҳ доштани он
Абубакр Сулаймонов, Фатулло Фатуллоев. احسان بوباєв پاسی بسیار خوب علیشر باراتوف امکاناتی خوبی گلزنی 1-1 برآمد محافظتگری دسته وحش با دروازه‌بان تورسونوف ولی مهارت دروازه‌بان هم بسیار عالی بوده است و جای دلشاد کریموف به میدان آمده است اوزاقوف حالا اکنون کارگردان نشان میدهد ولی در نوارها ما ندیده بودیم اشانخانوف هم میوست شده است اونجا صبوروف نشان میدهند وابسته به موقع درست ولی بچه بختیار ظریفوف من فکر میکنم محض به میدان اسدبек مختوموف وارد شده است بله اینجا نشان داده میشود دل هم شده باشد ولی او رو کارگردان لحظه رو نشان داد برای ما شد ادامه حمله دسته اسخط هم و باز هم آدم کوواچ در زمانی وحش سری وقت خوب بازی میکند و این حالت رو رفع میسازد میکنند برای بازیگران وحش 3 نفر در خط حمله پس با بنجامین امپونسا ضربه او و نوریدین همراه قلوف پس رو انتظار بود ولی لیگنری دسته وحش این کار رو نکرد خیلی زیاد امکانیت های گلزنی به میان آورده ایستادن ببینید چند لحظه پیشتر علیشر باراتوف حالا بنجامین امپونسا اما به نتیجه خب امکانیت برای دسته اسخط ولی چرا اکبرزاده این وضعیت رو خوب استفاده نبرد او با جای حاجی عبدالمنون به میدان آمد به نظرم مربی دسته اسخط یکی از بازیگری خوبی خود در مرکز میدان در نظر دارم حاجی عبدالمنون رو گرفت امکانیت برای اسخط باز هم جوانگیر اکبرزاده ولی ضربه این بازیگر خطا رفت خب اینک بازیگری عوض می شود مومینجان مومینوف حالا با جای عبدالصمد صمدوف به میدان می آید و فتولو فتولویف عوض می شود در رشته دسته وحش با جای فتولو فتولویف با میدان سیدشاه بزرف وارد می شود بازیگر رقم 77 سیدشاه بزرف هم محافظتگر حالا شماره محافظتگران را در بازی امروز در پایان بازی امروز سرمربی دسته وحش زیاد کرده است اوزاقوف امکانیت برای اسخط موبینجان مومینوف در مقابل سرگئی یاورسکی پرتاب موبینجان مومینوف فرصت بود و اینجا اعتراض هم می شود مخلصان با میدان هر گونه من چیزها رو هوا می دهند سویپ اکیموف حالا حمله ادامه میکند خورسندوف گذاری شد در کنار میدان امکانیت برای اسخط پرتاب خیلی بلند ضربه انجام می شود اما از پهلوی دروازه بیرون میگردد امکانیت بسیار خوب بود برای تیم اسخط 7 دقیقه دیگر باقی مونده است تا انجام وقت اساسی بازی سنجاد افسیبویف از پای می‌رفت سویب اکیموف ضربه جریمه‌ای نوبتی برای تیم اسخط خیلی پرتابی بلند من اشاره کردم که مشکلی دسته اسخط حالا همین حالت ها است
امکانات هست برای بازیگران دسته اسخاتا وحش، ولی پرتاب با سراغ نوانیق نرسید. خب من بالاتر در مورد بازی خوجند و استقلال گفتم 18 ایون روزی سه‌شنبه می شود، نه 18 ایون روزی چهارشنبه می شود. بازی آخرین دور 12 ماه روز چهارشنبه برگزار می شود. خب حمله فوتبالبازان دسته وحش به نتیجه پس بنجامین امپونسا با کنار چپ میدان دقیق نبود. کمتر است 5 دقیقه دیگر باقی مانده است، ولی حمله های بازیگران اسخاتا حالا باز هم ادامه دارد. اونا تا لحظه آخری مبارزه میبرند. اون تغییرات هایی که سرمربی دسته اسخاتا انجام داد تا حال نتیجه نداده ایستادند. یک فرصت دیگر برای فوتبالبازان دسته اسخاتا. صاحب حکیموف پاس به کنار راستی میدان. جهانگیر اکبرزاده، رستمجان صبوروف موفق نمی شود. بهترین شانس برای دسته وحش که به حمله جوابی روند، ولی به او امکان داده نشد، یعنی با احسان بابویف که میخواست پاس دهد. سرمربی دسته اسخاتا شهرت عمرов چند تغییرات گفتیم انجام داد. 5 تغییرات انجام داد. حالا این تغییرات ها کار نداده ایستادند. ضربه کنجی برای تیم اسخاتا. اکنون ببینیم ضربه کنجی رو کی اجرا میکند در حیث دسته میزبان. خب سنجر اخسیبویف در حیث دسته اسخاتا یکی از بازیگران بهترین در دیدار امروز است. اخسیبویف پرتابی او خیلی بلند، فرصت برای اسخاتا، ضربه و دامکوواچ ببینید چگونه حرکت میکنه در زبان وحش و باز هم این ضربه رو از مسافه نزدیک داشته میگیرد. ضربه جهانگیر اکبرزاده بود، بازیگر جوان تیم اسخاتا، ولی در زبان دسته وحش باز هم در سطحی خیلی بلند هنرنمایی کرده ایستاده است. ادامه حمله بازیگران اسخاتا. تونی بیکاتال جو به نظرم بازی ویران شد. عکس حمله دسته وحش ابوبکر سلیمانوف فرصت هست، پاس به کنار میدان، امکاناتی ضربه زنی اما ضربه بلندتر میرود. سایچو بزارف فوتبالبازی که فتحالله افرایی واس کرد. شانسی خیلی و خیلی خوب برای بزارف. ادامه حمله دسته اسخاتا دقیقه 88 بازی. خورساندوف اوت. امکانات ادامه دادن حمله هست. اکبرزاده توپ را از دست میده در رقابت با تونی بیکاتال. خود بازی ویران می شود. اوزاقوف و خود ویران کنی راه داد. دقیقه 89 بازی. ابوبکر سلیمانوف، بنجامین و احسان بابویف بسیار خوب با همدیگر فهمی داشتند در مرکز میدان. سایچو بزارف پرتابیو
Сергей Яворский тупро аз майдон сата бирун мекунад, чунки инҷо Бенжамин Ампонсани муҳофизатгари дастаи вахш осеб гирифтааст. Бале, осеби ҷиддӣ, чунки Санҷар Рихсибоев эҳтиёт накард худро ва пои бозингари дастаи вахшро зер кард. хуб, довар ба поёни ин рақобат чанд дақиқа илова мекунад, то ҳол номаълум аст. вақти асосӣ ҳам поён ёфта истодааст. акнун боз як мавқеъати дигар барои футболбозони дастаи вахш. пас ба Саидҷон Бозоров имконият Нуриддин Ҳамроқулов, вале тӯбро аз ӯ мегиранд. бозингари тими миллӣ ҳоло баъди ба майдон омаданаш чанд фурсат дошт, вале муваффақ нашуд. 4 дақиқа илова карда мешавад ба вақти асосии бозӣ. Хурсандов, бозингари рақами 29 дастаи Эсхата. Сардорбек, Хурсандов. ва инҷо бубинед. Сардорбек Хурсандов зарба мезанад ба рӯи бозингари дастаи Эсхата. Абубакр Сулаймонов. инҷо ман фикр мекунам бо ин зарба агар вар мебуд ҳатман корти сурх нишон медод ба Хурсандов. вале лаҳзаи такрорро мунтазир мешавем. ҷо бозингарони вахш асабӣ мешаванд, махсусан лидерони асосии Сиёвуш Асроров. бетаваҷҷӯҳ мекунем. вале пеши бозингари дастаи Эсхатаро гирифт. ду маротибаи дуввум зарба мезанад ба рӯи футболбози дастаи вахш, ки ин аз рӯи қоидау хони футбол нест. Сардорбек Хурсандов легионери ӯзбекистонии дастаи Эсхат аст. бозингари 25 сола қаблан дар дастаҳои Турон, Дуслики Ӯзбекистон бозӣ кардааст, албатта дар лигаи поёнӣ. ва корти зад ба Абубакр Сулаймонов. ба хотири чӣ? корти сурх. чаро корти сурх? бисёр нофаҳмо аст амалкарди корти сурхе ки ба футболбози дастаи вахш нишон дода шуд. хуб, Абубакр Сулаймонов ҷавон аст. шояд ягон корти зарди дуввум ва корти сурх даштум дод ба назарам, ё ба ишораи довар итоат накард. хуб, баъдан мо ин лаҳзаро ҳатман таҳлил мекунем. ва пеналти дар дақиқаи 93 бозӣ ба дарвозаи дастаи вахш таъин карда мешавад. хуб, онҷо чӣ ҳолате ба миён омад ки Амирҷон Хоркашев довари бозӣ зарба 11 метр таъин кард. бед лаҳзаи такрорро мебинем. як ҳолат, ана ҳамин ҳолат Соҳиб Акимов. хуб, расиш миёни ду бозингар ҳаст, дӯстони азиз. расиш миёни ду бозингар ҳаст. ҳаракати футболбози дастаи вахш ҷониби бозингари тими Эсхата буд. ва агар лаҳзаи такрорро хубтар бубинед, бозингари дастаи Эсхата ҳам зарба задааст ба пои Тони Бикатал. бале, зарбаи бозингари дастаи Эсхата ба пои бозингари дастаи вахш расид. ва ин лаҳза доварро маҷбур кард ки пеналти таъин кунад. ва ҳоло зарбаи пеналти. ба дарвозаи дастаи вахш таъин карда мешавад, он ҳам дар дақиқаҳои охири рақобат. хуб, поёни дидор бисёр пурэҳсос, пурҳаяҷон сурат гирифт, дӯстони азиз. ҳоло Рихсибоев дар муқобили Ковач, ду бозингаре ки дар ҳайати ҳардуи даста имрӯз хеле ва хеле муваффақ буданд. Рихсибоев зарбаи ӯ ва ҳисоб 1-1 мешавад. Санҷар Рихсибоев ҳоло пироҳани худро ба дар мекунад. корти зард аст инҷо.
حساب 1-1 می شود در دقیقه 95 بازی. کارت زرد به فولوبوس دسته اسخط نشان داده می شود. آدم کوواش دروازه‌اش رو این دفعه از گل من نگاه داشتن نتوانست، ولی نوبت از این دروازه‌بانی دسته وقت در بازی امروز یکی از بهترین ها بود. به نظر من اگر در پایین رقابت حتما بهترین بازیگر او رو انتخاب کنند خطا نخواهد بود. ادامه حمله بازیگران دسته اسخط. رخسیبایف پاس میدهد، اینجا امکاناتی زدن گل دوم اما دیر کرد فولوبوس دسته اسخط و آدم کوواچ هم باز خوب بازی نمود. مختوموف امکاناتی خوب را از دست داد. ببینید دو بازیگر اسخط امکانات داشتند ولی این لحظه رو خوب استفاده بردن نتوانستند. اکبرزاده پرتاب بالا راست جانبی دروازه وخش بود. آدم کوواچ توپ رو بیرون کرد و صدای اشتکیداور از فرجام این رقابت درک میدهد. حساب 1-1 مساوی شد. هر دو گل هم در قسم دوم زده شد و البته پایان رقابت بسیار پراحساس پرهیجان با اشتراک بازیگران هر دو دسته صورت گرفت. گزارش مستقیم هم به انجام میرسد از ورزشگاه اسپارتاک شهر خوجند از بازی دور 12 چمپیونات مملکت میانی اسخط و وخش. بابا خالمرزاده بودم که این بازی رو برای شما شرح دادم. صحتمند و پیروز باشید.